ہر کہیں دا اپݨا اپݨا انداز ہوندے، رنگ ہوندے۔ معاشرہ وی سݨے وے، شکوے وی سݨے نے۔ میں جیڑھے رنگ اچ الینداں کہ بسم اللہ پڑھ کے جھولی پاؤں، سائیں ٻک ݙیوے بھاویں چھڄ ݙیوے۔ بسم اللہ پڑھ کے جھولی پاؤں، سائیں ٻک ݙیوے بھاویں چھڄ ݙیوے، اوندی ذات کوں ہن اختیار سبھے، لک چھپ ݙیوے، گج وڄ ݙیوے۔ اساں خادم ہیں، بھائیوال نسے، کیوں آکھوں کل یا اڄ ݙیوے۔ سائیں ڄاݨے، سائیں دیاں ڳائیں ڄاݨن، بھاویں بکھ مارے، بھاویں رڄ ݙیوے۔ بسم اللہ پڑھ کے جھولی پاؤں، سائیں ٻک ݙیوے، بھاویں چھڄ ݙیوے، اوندی ذات کوں ہن اختیار سبھے، لک چھپ ݙیوے، گج وڄ ݙیوے۔ اساں خادم ہیں، بھائیوال نسے، کیوں آکھوں کل یا اڄ ݙیوے۔ سائیں ڄاݨے، سائیں دیاں ڳائیں ڄاݨن، بھاویں بکھ مارے، بھاویں رڄ ݙیوے۔ ایہو خیال ٻنہیں لفظیں اچ ملاحظہ فرماؤ کہ اوندی مرضی پینگھ جھٹاوے یا سک سودھا دار تے ٹنگ ݙیوے۔ کوئی جیڑھے رنگ اچ سوچے ایں ڳالھ کوں۔ اوندی مرضی پینگھ جھٹاوے یا سک سودھا دار تے ٹنگ ݙیوے۔ ہتھ پیر کرے پابند ساݙے، نک نتھ پاوے، ٻانہہ ونگ ݙیوے، ݙکھ ݙیوے، ݙنگ تے ݙنگ ݙیوے، یا گزرݨ خیر دے ݙنگ ݙیوے۔ رنگ ریز دے ہتھ وچ ہیں خادم، ساکوں دھو چھوڑے بھاویں رنگ ݙیوے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ محبتاں سئیں، محبتاں سئیں۔ صاحبان معرفت اپݨی کݨی ڳولن ہر مصرعے اچ۔ اوندی مرضی پینگھ جھٹاوے یا سک سودھا دار تے ٹنگ ݙیوے۔ ہتھ پیر کرے پابند ساݙے، نک نتھ پاوے، ٻانہہ ونگ ݙیوے، ݙکھ ݙیوے۔ ہک لفظ دے کئی کئی معنی ہوسن قبلہ۔ ݙکھ ݙیوے، ݙنگ تے ݙنگ ݙیوے، یا گزرݨ خیر دے ݙنگ ݙیوے۔ رنگ ریز دے ہتھ وچ ہیں خادم، ساکوں دھو چھوڑے بھاویں رنگ ݙیوے۔ رنگ ریز دے ہتھ۔ اوندی شرح ٻئے ݙوہڑے اچ کہ تیݙے ناویں تھئے ہیں، ناں تھی ڳئے۔ تیݙے ناویں تھئے ہیں، ناں تھی ڳئے۔ گمنام سروں ناں ڳئے ہاسے۔ تیں نال رلائے کجھ ٹر پئے ہیں۔ تیݙے راہ تے رلدے پئے ہاسے۔ تیݙے ہاسے ہن، اساں ہاسے پئے۔ مہربانی سئیں۔ تیݙے ہاسے ہن، اساں ہاسے پئے۔ نہ جڳ دا ہاسا تھئے ہاسے۔ تیݙے پیار اچ خادم وک پئے ہیں، نہ تاں بے قیمت لا شے ہاسے۔ تیݙے پیار اچ خادم وک پئے ہیں، نہ تاں بے قیمت لا شے ہاسے۔ ہک نوجوان فرمائش کیتی ہے آوݨ سیت ہک ݙوہڑے دی، او لفظ ہتھ ہر مصرعے اچ اپݨے اپݨے معنی ݙیسی کہ ہتھ سائیں دا جے تئیں ہتھ وچ ہا، بے چنت نکنگلے رہ ڳئے ہیں۔ ہتھ سائیں دا جے تئیں ہتھ وچ ہا، بے چنت نکنگلے رہ ڳئے ہیں۔ سائیں سر تے ہا، سرکش ہاسے۔ سائیں سر تے ہا، سرکش ہاسے۔ اوندے ہتھ چاوݨ تے چھاہے ڳئے ہیں۔ اوندے ہتھ تے نہ کوئی ہتھ آوے، تہوں ہر کہیں دے ہتھ ساہے ڳئے ہیں۔ اوندے ہتھ دی خادم میل ہاسے، اوں ہتھ دھوتے اساں لہہ ڳئے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ سئیں، میں نوکر سئیں۔ ہتھ سائیں دا جے تئیں ہتھ وچ ہا، بے چنت نکنگلے رہ ڳئے ہیں۔ سائیں سر تے ہا، سرکش ہاسے، اوندے ہتھ چاوݨ تے چھاہے ڳئے ہیں۔ اوندے ہتھ تے نہ کوئی ہتھ آوے، تہوں ہر کہیں دے ہتھ ساہے ڳئے ہیں۔ اوندے ہتھ دی خادم میل ہاسے، اوں ہتھ دھوتے اساں لہہ ڳئے ہیں۔ شاعر تصور چا لیندے، جیویں میں الائے ایویں کہیں نہیں الوائے ایں ݙوہڑے اچ، میں پھوت مار کے آہدا کھڑاں کہ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ مہربانی سر۔ مہربانی۔ مہربانی۔ بسم اللہ، بسم اللہ سر۔ بسم اللہ سر۔ بسم اللہ سر۔ بسم اللہ سئیں۔ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ پر جیکوں سوچ کے گونگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی؟ مہربانی، مہربانی سئیں۔ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی؟ جیکوں سوچ کے گونگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی؟ جݙاں نندراں کھس کے اوں خادم کوئی خواب ݙکھایا کیا تھیسی؟ وے جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی؟ بسم اللہ۔ جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی؟ تیکوں حاتم ڄاݨ کے پندے ہیں، رہی وسدا گھر اساں پندھ کرݨے۔ اے لفظ پندھ کوں ݙیکھسو ٹردا کے تک ٹردے۔ میں نوکری ݙیساں دی، میکوں حالی ڄلݨے بڑی اپݨی رو وچ۔ بسم اللہ۔ تیکوں حاتم ڄاݨ کے پندے ہیں، رہی وسدا گھر اساں پندھ کرݨے۔ در در دیاں پیشاں کیوں ݙیندیں، تیݙے آݨ کھٹ در اساں پندھ کرݨے۔ در در دیاں پیشاں کیوں ݙیندیں، تیݙے آݨ کھٹ در اساں پندھ کرݨے۔ ٻہوں گھٹ مقدار تے جھیڑا نہیں، ٻہوں گھٹ مقدار تے جھیڑا نہیں، ہووی جتنا پھر اساں پندھ کرݨے۔ تیݙے در تے خادم ٹر آئے ہیں، ساݙا آدر کر اساں پندھ کرݨے۔ تیݙے در تے خادم ٹر آئے ہیں، ساݙا آدر کر اساں پندھ کرݨے۔ اور کیا عرض کروں، کیا پندے ہیں، بھلا پنسوں کیا، اساں پندھ کرݨے۔ ڳالھ چوں ڳالھ نکلدی آسی قبلہ۔ کیا عرض کروں، کیا پندے ہیں، بھلا پنسوں کیا، اساں پندھ کرݨے۔ بھلا پنسوں کیا، اساں پندھ کرݨے۔ تیݙے رخ انور دے وانگ سخی، اے ڳالھ صفا، اساں پندھ کرݨے۔ نہ حال پریتی گھن کوئی، نہ رات ٹکا، اساں پندھ کرݨے۔ ساݙا پندھ ہے خادم پیریں دا، ساکوں پیر چما، اساں پندھ کرݨے۔ بسم اللہ، بسم اللہ۔ میں نوکر سئیں، میں نوکر، میں نوکر سئیں، میں نوکری ݙیساں انشاءاللہ۔ ہݨ تاں میں دل the engine ٻدھوا آیا تازہ۔ ہاں۔ ہک نہیں، ݙو سٹینٹ پوائی ودا۔ کیا عرض کروں، کیا پندے ہیں، بھلا پنسوں کیا، اساں پندھ کرݨے۔ تیݙے رخ انور دے وانگ سخی، ہے ڳالھ صفا، اساں پندھ کرݨے۔ نہ حال پریتی گھن کوئی، نہ رات ٹکا، اساں پندھ کرݨے۔ اوئے ساݙا پندھ ہے خادم پیریں دا، ساکوں پیر چما، اساں پندھ کرݨے۔ اور پندھ ڈھیر ہے، پیر پٹیندے نہیں، ساݙے پیر کھلا متاں ٹر پووں۔ پندھ ڈھیر ہے، پیر پٹیندے نہیں، ساݙے پیر کھلا متاں ٹر پووں۔ اساں اپݨی ٹور وسر ڳئے ہیں، ساکوں ٹور ݙکھلا متاں ٹر پووں۔ اساں اپݨی ٹور وسر ڳئے ہیں، ساکوں ٹور ݙکھلا متاں ٹر پووں۔ او تیݙی کھل دی ڈھل ہے تل جتنی، کوئی جھڑک پلا متاں ٹر پووں۔ اساں خادم بے راہ رل ڳئے ہیں، ساکوں رستہ لا متاں ٹر پووں۔ بسم اللہ، بسم اللہ سئیں۔ اساں خادم بے راہ رل ڳئے ہیں، ساکوں رستہ لا متاں ٹر پووں۔ پندھ دے سلسلے دا آخری ݙوہڑا کہ تیݙے پیار دے ہک پل، ہوندا ہی صرف ہک پل ہے قبلہ۔ تیݙے پیار دے ہک پل، پل پل دا ساکوں پندھ پکوائے، اساں ٹر پئے ہیں۔ تیݙے پیار دے ہک پل، پل پل دا ساکوں پندھ پکوائے، اساں ٹر پئے ہیں۔ بت بھالے وات جݙاں بھل پئے، روح رستہ لائے، اساں ٹر پئے ہیں۔ تیݙی ٹور دا کوئی انداز مٹھا، تیݙی ٹور دا کوئی انداز مٹھا، ساکوں یاد جو آئے، اساں ٹر پئے ہیں۔ اساں خادم کیا ٹر سڳدے ہیں، تائیں ٹور ݙکھلائے، اساں ٹر پئے ہیں۔